وقل لعبادي يقولوا التي هي أحسن إن الشيطان ينزغ بينهم إن الشيطان كان للإنسان عدوا مبينا۔ و بگوش منی بندیاں کہ بکننت ہما ہبرا کہ آ جوانتر انت۔ بے شک کہ شیطان اختلاف جوڑ کنت آیانی میانا، بے شک کہ شیطان انسانانی پدریں دشمنے۔ ادا وت مہ وتا ہبر کنگ ءِ داب بیان بیگا ایں کہ وت مہ وتا جوانیں وڑیا، شریں وڑیا ہبر بکنئے و ہبر ءِ تہا باز پہریز بکنئے، ہنچو کہ بلوچ گوشنت کہ گپا و بجا و در بکن۔ چو مہ بیت کہ شمئے دژمن بزاں شیطان وارا وش بکنت و شمئے تہا اختلاف پیداک بکن و شمارا وت مہ وتا دژمن جوڑ بکن۔ حدیث ءِ تہا کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشت، ہر کسا کہ اللہ و آخرت ءِ روچ ءِ سرا ایمان ہست، باید انت کہ آ جوانیں ہبر بکنت یا و خاموش ببی۔ صحیح البخاری، کتاب الرقاق، باب حفظ اللسان۔